یا سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا، کوئی بھل ڳیا مقصد اتھے آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ میکوں سک ہے عرب شریف دی مولا، میݙے دل دی آس پڄا چا۔ توجہ ہے، جیندے جیندے مدینے ونڄݨ دی دل اچ آکھو سبحان اللہ۔ میکوں سک ہے عرب شریف ونڄݨ دی مولا، میݙے دل دی وی آس پڄا چا۔ در مدنی پاک محمد دا انہاں اکھیاں نال ݙکھا چا۔ اے عرب شریف دیاں ڳلیاں دا میکوں ککھ مہار بݨا چا۔ اے عرب شریف دی خاک دے وچ ایں خاکی کوں میرے مولا دفنا چا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ہے ویسے کلھا، کلھا آیا ہے ویسے کلھا۔ کر بندیا اللہ اللہ۔ اللہ دا نام آوے نا، تساں وی ذکر قرآن کرو تاکہ سارے بزرگ خوش تھی پووے، مل کے پڑھو۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ہے ویسے کلھا، کلھا آیا ہے ویسے کلھا۔ او بے تاج کوں تاج پاوے وے، بے تاج کوں تاج پاوے وے، چڑیا توں باز مارے وے، چڑیا توں باز مارے وے، اوندا پکڑیا نہ کئی ہلا۔ کر بندیا اللہ اللہ، کر بندیا اللہ اللہ۔ او بن منگیا روزی ݙیوے۔ سبحان اللہ۔ او بن منگیا روزی ݙیوے، او بن منگیا روزی ݙیوے، سارے اکرم عیب کریوے، سارے اکرم عیب کریوے، اوندی رحمت کردی بھلا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ویسے کلھا۔ اللہ میری حاضری قبول فرماوے۔ اے دوستاں دی محبت ہے۔ اے حافظ صاحب نابینا ٻیٹھے، وارث نہیں۔ جیڑھا جیڑھا حسینی ٻیٹھے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ اذان سݨا کے آکھ اکبر، اذان دے وارث نہیں مردے، بھاویں خون دے وہے دریا پوون۔ ایمان دے وارث نہیں مردے، اے حامد جام شہادت دا، ایں شان دے وارث نہیں مردے۔ اے ڳالھ یزید کوں ونڄ آکھو، قرآن دے وارث نہیں۔ اونویں تاں اساں روزانہ بیان سݨنے ہیں، لیکن جݙاں مالک اپݨی تعریف خود کرے۔ سادات کرام موجود ہن، انشاءاللہ سوہݨا مہینہ ہے، ساکوں سوہݨا ذکر سݨیسن۔ تساں نعرہ سݨاؤ، میں پیر طریقت، رہبر شریعت، آل نبی، اولاد علی، خطیب پاکستان، خطیب نقطہ دان، حضرت علامہ مولانا پیر سید احمد رضا شاہ صاحب بخاری کوں، آپ کوں دعوت پیش کراں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ الحمد لله رب العالمين وعلى آله وأصحابه.